እምحዳር ክትፎት ትኮين كسي بمجمريا نحفتي قراليا نحفتي قرتي الخيا أنا ونحفتي كحزل الخيا حفتي كأكل الخيا جنسلت كل الجار خيو كيكاتات بمجمريا قرت حتتي نحفتي بزحنا قري خبيت الخيا بزحي خين قلات عقيا سلام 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 لا كان لي تختتل تامينا وهم دحناتهم هم يوعيلهم هم يمشهم أنا سلام أملاخ مسكن ببناخم وسلامكم بزاح ترفيه لي برقامي هم يوعيلكم أنا سلامي كزاير أملاخ مسكن كرات أنا هذا كان حدث تكونكم لايك سبسكرايب بمقار بيت سيكونوا بيت سايدهم هم لايك أنا سريتكم كومنت مامات مبرزعكم أي فليني مالتي كراتي يا سريت قور اللي مرتاح ما غني ليك زاير يخبر اللي نارهو نايلو ما أنتي تحسدنا حوان بيتنا لليوم مالتي بيت سون كده ولاتنا عم نفضو أمونجو ليلنا بيت لتفتر نجر بالكس مقنعات بزح نجر بزح حما أي صبغيونات لمن نجر بقى ليهون نجرات لارينا أنا لو تماري بيتي معنو اللي جزا بيت كده كم نحنا قطعم لزهافة كلاتنا نقولتنا مالتي بيتسب إنه يو حاو بيت رمالو ما عندي موضوع يو نيلك خلني بمالت كرر دك قالني حاو بيتي إيه مالت صور قصر صور مالتي بيتسب إنه سوون يو نكتر رأي خيد أنا برا مثلني እንግዲህ ሐምሌ 23 አይሆኔ ማለት ቤተሰብ ሐምሌ 23 ሳይሆን ላይ ሌለ ማለት ነው እና እሱ ሉሉለ ነገር ከልዩ ሊል ሐሳት ሉል ከረተማ ካለ ነገር ይልጸንህ ማለት ነው ሊል ሐምሌ 23 ያው نحفتو نكحز نحفتو ነገር ለክትገውረላ ነገር ንክሰ استخاخل يمثلوا مثلنا الخدتنا أسحسوا ولا ما تعلمان خالي مالتي بيتسنا إذا دفرت بنجراتنا كهزار أمي مثلنا بيتسا كيت صرف نجن دفرت سي كهزار أمي مثل أو ماي جاد بنجراتنا تفاتها حفتنا هاللي نعمل اللي يو انتن ولا تفات مالتي ممكناتهم يو اسخيخ جيجيني أولوا مالتي اتجاجي بخمي أنا تايجاجي تولت انقدر صغير ترد يعني ركساب بيت عنادي حامي مادي من ملفلات ناكري ولينا من تاي لا ترد يعني من تاي خمسة معنات غيا خمسة حنك يا يولوا مالتي بيت سنة شو كان محنا قصقالو وني كباي حفت خات جورو لا نجارها ترلا خير خايا ولاتو مالتي سنة اسرما أول ري يعيقن إسا بتعناديا ويس بنتنا أي فلتي أي تفلتينا نمن تاي خلي ترد الله نمن تاي خلي بلا مالتينا تاي رد الله أنا تاي خوينا أولادتو مالتي بيت سونا أموزي نمن تاي تمانا جويا جيجا خمسة عينات نجر يوانيت نمن تاي مسألة لي تحلولا بتعميكم أقافعكم مع مسحوات خوينغي بزح نجر بزح بدليكم بدلكم هاجن كخوني نوري إن أنا وين يا وهم حفتي متن تسمعني كن أنا هم أكبر إيدا لينا كنتي يلقورهم ونجر يكرتك تتيجوا قديت عيول مالتي زوال عنا ليلة لما تسحق نورا مالتي بيتسونا بسحق وحق خدها كن بنامن خدها إحنا يكرتن تيجانا أنا سي يكرتها تتيجاك إيخا إياك تلني مثلين نيرو إنه أنا تايلي أخا قرتنا على حتى أولادتو مالتينا السود ما أسخيخ جيجينيا سا جيجا يبلان بتولو مالتينا سواء دماتخا مفكار وي سواء دماتخا مقومات سي جيجا يوخا تحاسوي ديو تولو مو مفكار رأتا شجرنا هو يبلا مالتي بيت سمنا نونو جيجا با نايماتخا سواء مفكار جيجا يو تولو مالتي بيتسمنا السجن نونو مفكار تايم متقبنا بمجمرة سواء خحزي سواء في نيس أخت حدا صبغي
ይብልዋ ማለት እዩ ቤተሰብና ያው እናታይ ገርትለኻ ንትሎ ሰብኣይ ከዓዚ በቃ ሞ ገዛ ቁልፎ ትብሎ ማለት እዩ ቆልፍ እዩ ኣድላይ ትኾይኑ ቆልፍ እዩ ይብላ ማለት እሞም ተኾይኑማ እስኻ እውን ገዛ ቆልፎ ኣነ እውን ገዛ ቆልፎ መማረፂ ትኾይኑ ክልተና ከምኡ ንግበር ትብሎ ማለት እዩ ቤተሰብና እንግዲህ ያው እቲ ጌጋ ኣብ ቤቲ ኣብ ሊሊ ከም ደሎ ይናገርለት ወዲ ማለት ኢና ሊሊ ድማ ጥፋቱ እቲ ጥፋት ኣብ ከም ደሎ ኣብ ኣነ የለን ኣነ ሴት በዳልቲ ኣነ ይቅርታ ክሕተት ዝግበአኒ ላሚ ኣነ ይቅርታ ክሕተት የለይን ትብል ማለት እዩ ኦልሬዲ ያው ሊሊ ይቅርታ ተሓተሉ መንገዲ ኣነ ሀቅ ንምንጋር ይቅርታ ሊሊ ይቅርታ ልሕተት ነገር የብላ ማለት እዩ በእውነት ማለት እዩ ምክንያቱም ንስኣ ሰብኣያ ዝምጠላ ንስኣ ትንከራተት ለራሚ ምንም ቤቲ እንታይ ገበረት ቤቲ እንታይ ክትገብር ማነው እንታይ ገበረት ሊሊ ቤቲ ኣገገኛ ዝባሃልቲ ብልዓበይ ኣሌክስ ካብኡ ድማ ቤቲ ማለት እዩ እና ሊሊ ሓደ ጥፋት ለለዎ ምስ ቤቲ ምግጭጋጭው ትጋጫገጫ ምናምን ኣይነበረይ እቲ ትጋጫገጩ ትራዳዶን ምስ ሰብኣያ ይነብሩ ለኩም ያም ናይ ትማሊ ቪድዮ እውን ማለት ኢና ምስኣ ምፅራር ምትኻን ምባስ ገለ እውነት ለመናገር የድልያ ይነብሩ ሃልቲ ኣነ ማለት እዩ ኣብ ደረጃ ዝምውራድ የድልያ ይነብሩ ብቻ ግን ያው ሊያኸልካ ነገራት ሓደ ነገራት ካብ መጠን ላዕሊ ትኾንዶ ክትናገር ክትናደድ ገለ ይደፋፍኡኻ እምና ብስሜት እውን ገብራቶ ትኾን ትኽእል እያ ሃልቲ ኣነ ማለት እዩና ኣይፈርደላይ እውና ግን ያን ማክል ይቅርታ ትጠይቀሉ መንገዲ የብላይ ሃልቲ ኣነ ማለት እዩ ምክንያቱ ሰኣ ትበዳልቲ ሰብኣያ ንክትምጥላት ትሰርላ ሰኣ ዳሚ ካብ ዘይኮነት ድረስ ማለት እዩ ቤተሰብና እና ሓውን ትተክኡ እውነት ለመናገር ሓፍቱ ፈጣጢ ዋላ አነጋግረው ምናምን መልሱ ገለስ ድርቅ ልበለ ማለት እዩ ቤተሰብ ኦ ማይ ጋድ እና ቀተራድ እንመስንዳም ትራደደኒ ኮን ከይመጽኻ ስኸውን ንሓፍትካ ትቆርቆሪኻ መጽኻ ትብሎልኝና ኖ ከምኡ ይኹን ኸይ ኣነ ዳኣ ፅዕት መስልክኒ የክራዳደክ መጸግን ስነ ስርዓት ይብልኺ ንስኺ ሰብ ይኮንክን ንብልዋ ማለት እዩ እነ ሰብ እንድሕር ይኮንኩ ዳኣ ንምንታይ ምስኣነ ትናገር ኣነ እውን ክሰምዐካ ይደሊ ኢላ ገድፋቶ ኸይዳ ቤተሰብ ያው እዚ ህልኽ ወለዶ እና መጨረሻው ምንም ውጤት ዘይብሉ ህልኽ ለምጻ መዘዝ ድማ ብዙሕ ካብ ዝኾነ ድረስ ማለት እዩ ቤተሰብና እነሱ ከራዳድአን እዩ ለብል ተስፋ ነውርኒ ቤተሰብ ኣሌክስ ዋ እኳ ሽኳንዶ ከራዳድአንሲ ሓዊ ልሰድሎ እውነት ቤተሰብ ማለት እዩ እና ሓዊ ልሰድሎ ሃመይ ገበር ከራዳድአን እንዝር ዝኾነ ሰብ ማለት እዩ እና ኩራት ኦ ማይ ጋድ እናማ ሊሊ እውነት ለመናገር ብጣዕሚ ሓደ ግዜ ትሕዝነኒ ማለት እዩ ከምዚ ዓይነት ነገር ትገጥመካ ኣሎሲ ኮታስ ምንጋር ቃልተማኽሮ ልትናገር ሰብ እውን ይጠፍአካ ቃፍካ ይጠፍአካ ኢና ኣፏ ጥፍእዎ ኢነ ቤተሰብ ንመን ከም ትሰምዕ ንመን ከም ትጠርዕ ክርዳእ ኣይከኣልን ብቻ ግን ኣቱም ኣብ ኮሜንት ተፃረፉና ድራማኩም ገለገለ ትብልዋ ንሶም ጀሮም ይወስዱ ንሶም ፈታወት ይኹም ሃልቲ ኣነ ማለት እዩ እውነት ለመናገርና ከምዚ ዓይነት ነገር ሓቀኛ ህይወት እውን ስለለሎ ትምህርቲ እውን ክኾን ክኽእል እዩ ሓሳብ እቲ ኣነ ማለት እዩ ሓንቲ መልካተትና ተለይን ጻረፍ ለየድሊ ኮሜንታት ተለይን ጽሕፍ ማለት እዩና ንሶም እሕና የናና ንሶም ይንሁ እሕና ክንደይ ዓመታት ስደት ታይለው ጥምጽና እሶም ግን ኣብ ዓመት ይኸው ግርም ለኾነ ለውጥ ርእዮም ማለት ኢና ኣይትጽረፍዎም ይቀየሩ ይለወጡ ይስርሑ እና ክብራታይ ናይ ሎማንቲ ቪድዮ እዚ ይመስል ነብሩ ማለት እዩ ብቐጻሊ ቪድዮ እስካብ ንራኸብ ብዘይ ክሳናወተኩም ማለት እዩ ሰሰናይ ይጸጽብቁ ጠጥዕሙ መሞቻው ደበለ ንዓኹም ናበልኩ ብዝክሳናወተኩም ኩራት ብርኻት እና በድጋሚ ባይ ባይ